لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 1-كۈنى. يەنە بىر ئەپۇ سورايدىغىنى، ئەتىگەندىن تارتىپ سائەت 1گىچە توختىماي يامغۇر ياغدى، ۋەتەندىشىم. شۇڭا بۇ يەرگە چىقىش سەل كېچىكىپ قالدى، مېنى كەچۈرۈڭ. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دېۋىد ستىلۋېل مىسال كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ چەت ئەللەرگە تەسىر كۆرسىتىش ئورگانلىرى ئىنتايىن زور ئورگانلاردۇر. بۇ ئورگانلارنىڭ كادىرلار قوشۇنى ئامېرىكا دۆلەت مەھكىمىسى دىپلوماتلىرىنىڭ سانىدىن تۆت ھەسسە يۇقىرى بولۇپ، بىرلىك سەپ بۇيۇملىرى يەنە باشقا، كەچۈرۈڭلار، بىرلىك سەپ بۆلۈملىرى يەنە باشقا چەت ئەل جامائەت پىكرىگە ۋە چەت ئەل ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا تەسىر كۆرسىتىدىغان ئورگانلار، جۈملىدىن تاشقى ئىشلار مىنىستىرلىكى، جۇڭگو تەشۋىقات مىنىستىرلىكى، مائارىپ مىنىستىرلىكى ھەمدە دائىم دېگۈدەك مۇستەقىل ھۆكۈمەتسىز تەشكىلاتلار ۋە مەدەنىيەت ئالماشتۇرۇش جەمئىيەتلىرى دەپ ئاتىۋالغان ئورگانلار، سودا جەمئىيەتلىرى، ئىلمىي مۇھاكىمە تەشكىلاتلىرى، مەتبۇئات ئورگانلىرى، ھەتتا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پائالىيەت قىلىۋاتقان جۇڭگو دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەر ۋە خۇسۇسىي شىركەتلەر. جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئورگانلاردىن پايدىلىنىپ، ئامېرىكىغا، ئامېرىكىغىلا ئەمەس، پۈتۈن دۇنياغا سىڭىپ كىردى، دەيدۇ ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دېۋىد ستىلۋېل. دىققەت قىلدىڭىزمۇ، ۋەتەنداش؟ تەسەۋۋۇرىڭىزغا نېمە كەلدى؟ ھازىر خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر تەشكىلاتلىرىيۇ، ئۇيغۇر پالانى پۇستانلىرىيۇ سىڭىپ كىرمەيدىغان قەيىرى باردۇ، ياق دېيەلەيدىغان بىرسى بارمىدۇ، ۋەتەنداش؟ ئىنچىكىلىك بىلەن تەسەۋۋۇر قىلىڭ دەيمەن. داۋاملاشتۇرىمىز. ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دېۋىد ستىلۋېل مۇنداق كۆرسەتتى: ئوخشىتىدىغان بولساق، بۇ گويا بىر مۇز چوققىغا ئوخشايدۇ. سۇ ئۈستىدىكى چوققا قانۇنلۇق، دىپلوماتىك پائالىيەت قىلىدىغان جۇڭگو دىپلوماتلىرى سۇ ئاستىدىكى بولسا تېخىمۇ زور، تولىمۇ. سۇ ئۈستىدىكى چوققا قانۇنلۇق، دىپلوماتىك پائالىيەت قىلىدىغان جۇڭگو دىپلوماتلىرى. بەش. سۇ ئاستىدىكى بولسا تېخىمۇ زور، تولىمۇ داشقايناق ۋە سىرلىق ھەرىكەت قىلغۇچى گەۋدىلەر، ئۇلارنىڭ جۇڭگو كومپارتىيىسى بىلەن بولغان مۇناسىۋىتى ئۇزۇندىن بېرى سەل قارالدى، ئېتىبارسىز قارالدى، تەتقىق قىلىنمىدى، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دېۋىد ستىلۋېل. ستىلۋېل مۇنداق كۆرسەتتى: دەل شۇنداق بولغانلىقتىن، ئامېرىكا يېقىندا 15 يۈرۈش جۇڭگو مەتبۇئات ئورگانلىرىنى، جۈملىدىن كۇڭزى ئىنستىتۇتلىرىنى ئامېرىكا مەملىكەتلىك جۇڭگو تىنچلىق ۋە بىرلىككە كەلتۈرۈش جەمئىيىتىنى چەت ئەل گۇماشتىلىرى دەپ بېكىتتى. دىققەت قىلدىڭىزمۇ؟ ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرىگە قارىتىپ كەڭ كۆلەملىك قانۇن ئىجرا قىلىش ھەرىكىتىنى باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرىگە قارىتىپ كەڭ كۆلەملىك قانۇن ئىجرا قىلىش ھەرىكىتىنى باشلىدى. جۈملىدىن، جۇڭگو ھەربىي تەرەپ تەتقىقاتچىلىرىنىڭ ۋىزا ئالدامچىلىقى قىلغانلىقىنى ئەيىبلىدى. بەلكى مۇشۇ ھەپتە بىر نەچچە نەپەر جۇڭگولۇق ئوۋچىلارنى، ئېچىق ئېيتقاندا، جاسۇسلارنى قولغا ئالدى. دېۋىد ستىلۋېل مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ بىرلىك سەپ خىزمىتىگە قارىتا باراۋەرلىك پىرىنسىپىنى قوللىنىش تېخىمۇ مۇھىم. بۇ نۇقتىنى پىرېزىدېنت ترامپ ئىزچىل تەكىتلەپ كەلدى. ستىلۋېل مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن 10 يىلدىن بېرى ئامېرىكا باراۋەر بولمىغان ئەھۋالدا جۇڭگونىڭ ئامېرىكا جەمئىيىتى بىلەن ئۇچرىشىشىغا يول قويدى. بېيجىڭ بۇ خىل باراۋەرسىزلىكتىن پايدىلىنىپ كەلدى. ئەمدى ھازىر ۋاقىت توشتى. دىققەت، ۋەتەنداش! ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى سىلۋىيول جۇڭگو توغرىسىدا سۆزلىگەن نۇتقىنىڭ مۇشۇ ئابزاسىدا مۇنداق دېدى: ئەمدى ھازىر ۋاقىت توشتى. ئۆزلىرىنى قوغدايدىغان ۋاقىت كەلدى. ياكى ئۆزىمىزنى قوغدايدىغان ۋاقىت كەلدى. ئامېرىكا ئۆزىنى قوغدايدىغان ۋاقىت كەلدى. دەيۋىد ستىلۋېل مۇنداق كۆرسەتتى: ئەگەر بېيجىڭ ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ ئەركىن زىيارەتلىرىدە جۇڭگو پۇقرالىرى بىلەن ئالماشتۇرۇش، ئۇچرىشىش ئېلىپ بېرىشىنى چەكلەيدىكەن، ئامېرىكىدا جۇڭگو دىپلوماتلىرىمۇ ئامېرىكا جەمئىيىتى بىلەن ئەركىن ئۇچرىشىش مۇئامىلىسىگە ئېرىشەلمەيدۇ. كۆردىڭىزمۇ؟ بۇ بىر دىپلوماتىك قائىدە ئىكەن، قاراڭ. باش ئەلچىلەر ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە ئامما پۇقرالار بىلەن كۆرۈشۈش، بۇ بىر دىپلوماتىك قائىدە ئىكەن. شۇنداق ئېيتقاندا، جۇڭگو تۇرۇشلۇق، ۋاشىنگتون تۇرۇشلۇق باش ئەلچى سۈي تيەنكەي ئۇيغۇرلاردىن كىم-كىملەر بىلەن كۆرۈشكەندۇ، ۋەتەنداشلار؟ ئېرىشەلمەيدۇ. جەمئىيىتى بىلەن ئەركىن ئۇچرىشىش مۇئامىلىسىگە ئېرىشەلمەيدۇ. ئەگەر بېيجىڭ ئامېرىكا ۋە باشقا دۆلەت مۇخبىرلىرىنىڭ پائالىيەتلىرىنى داۋاملىق چەكلەيدىكەن، ئامېرىكا ھەم جۇڭگونىڭ ئامېرىكىدا پائالىيەت قىلىۋاتقان ئالاقىدار تەشۋىقاتچىلىرىنى مۇستەقىل مۇخبىرلار دەپ قارىمايدۇ. دەيۋىد ستىلۋېل مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ جەمئىيىتىمىزگە كىرىپ، ئىقتىساد ۋە بىزنىڭ تېخنىكىمىزغا ئېرىشىپ، شۈبھىسىزكى، جۇڭگونى تەرەققىي قىلدۇردى. جۇڭگو كومپارتىيەسى مۇشۇنداق قىلىپ جۇڭگونى تەرەققىي قىلدۇردى. لېكىن جۇڭگو كومپارتىيەسى بەك ھەددىدىن ئاشتى. تېخىمۇ لېنىنىزملاشتى، ماركسىزملاشتى، سودىگەرچىلىككە بېرىلدى، غەرب دۇنياسىغا دۈشمەنلىك بىلەن قارىدى. سودىگەرچىلىككە بېرىلدى، خىتايچىلىق جۇڭشاڭجۇيى دېگەن شۇ. بىز ھازىر كېچىكىپ قالدۇق. ئالدىراپ ئۆزىمىزنى قوغداشقا باشلىدۇق. ناھايىتى سەمىمىي سۆزلەپتۇ، قاراڭ، ئامېرىكىنىڭ مەيدانىدا تۇرۇپ سۆزلەپ. ئۆزىمىزنى قوغداشقا باشلىدۇق. دەيۋىد ستىلۋېل نۇتقىنىڭ ئەڭ ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى پەيدا قىلغان خىرىسلار يەر شارى خاراكتېرلىكتۇر. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.